ሰላምታና ተቀበሉ ክብራት ተኸታተልትና ንሶልስ ሓደ ሕዳር ካልኣይ ትሕዝቶ ዕለታዊ ዜና ስፖርት ነቕር ምክታልኩም ንዕድም ሶልስ ምሸት ሻርቻይ ዛዛም ግጥም ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ካብ ቀዳማይ ክሳብ ራብዓይ ምድብ ሸሞንተ ግጥማት እንጊዶም ብቐንዱ ንኣርባዕተ ክለባት ራብዓይ ምድብ ናብ ዝቕፅል ፀወታ ዝሕልፍ ብፍላይ ከዓ ማርሴን ቶተንሃምን ኣብ ፈረንሳ ዘካየድ ኦይና ከነቕልበሎም ብካልኣይ ደረጃ ድማ ሊቨርፑል ቀዳማይ ደረጃ ምድባ ሒዛ ንክትሓልፍ ነታ ስዕረት ወጊዲላ ትምርጅ ዘላ ናፖል ዝዓደመትሎም ነቲ ካልእ ምድባት እውን ክንፍትሾ ኢና። ተፃወቲ ቶተንሃም ኣብ ከተማ ማርሴ ለይቲ ደቂሶምን ከለው ደገፍቲ ማርሴ ብዝተኮሶ ወርችታት ክልተ ግዜ ካብ ድቃሶም ከም ዝተበራበሩን ልዋም ድቃስ ዘይብሎም ሓዲሮም ነፀወታ ከም ዝኣተውዎን ተፈሊጡሎም። እዚ ተርእዮ ኣብ ፈረንሳ ልሙድ እዩ። ቅድሚ ሕጂ ደገፍቲ ፒኤስጂ ንተፃወቲ ባርሴሎና ድቃስ ንምኽላእ ሰሪሖምሉ ይፈልጥ እዮም። ክለብ ማርሴ ኣብ ፕሪምየር ሊግ ዝፃወቱ ዝነበሩ ብርክ ዝበሉ ኣብ መሳርዓ ጠርኒፋ ዘላ ጋንታ ኮይና ብቐንዱ ድማ ማልያ ኣርሰናልን ማንቸስተር ዩናይትድን ዝለበሶም ሳንቼዝ ኣብ ክልቲኤን ታቫረዝን ጉንዱዝን ድማ ኣርሰናል። ኣሌክሲስ ሳንቼዝ ብጌንኡ ኣብ ሳልሳይ ደቕ ብርእሱ ልዳት ተፀጊዓ ዘወፀት ፈተነ ብምክያድ ንኣንቶኒ ኮንተን ተፃወቱን ኣሰንቢዶም። ኮንተ ኣብ ቅዲ 343 ንኬን ሶንን ሞሪያን ኣብ ቅድሚት ፔሪሲክ ሆበርግ ቤንታንኩርን ሴሲኒን ማእከል ዳቪስ ለንጋለትን ዳየርን ድማ ሰለስተ ማእከል ተኸላኸልቲ ኣሰሊፉ ጀሚሮም። ማርሴ እታ ማዕረ ውፅኢት ናብ ዝቕፅል ፀወታ ዘየስግራ ጋንታ ብምንባራ ብፅዕፅዕ መጥቃዕቲ ክጅምር ግድን ነበረ። ንሞራል ዝሰነቐ ኣጀማምራ ማርሴ ኣብ ታሽዓይ ደቕ ዝገትእ ፍጻሜ ኣጋጢሙ ኣብ ማንቸስተር ዩናይትድ ብተደጋጋሚ ማህርምቲ ከምቲ ዝድለ ክፃወት ዘይረአ ዝነበረ ኣይቨሪ ኮስታዊ ኤሪክ ባይሊ ተሃሪሙ ብሳሙኤል ጊጎት ተተኪዮም። ቅልጣፈ ባይሊ ኣብ መታ ሶንሚንን ሃሪኬንን ዓብተራም ሃለዎም ንማርሴ ዓብ ክሳራ ነይሮም። እቲ ብመቕፃዕቲ ኣብ ላዕሊ ትሪቡን ኮይኑ ንፀወታ ዝዕዘበ ዘሎ ኣንቶኒ ኮንተ ንስታፍ ምስልጣ ኣኑ ቀጥታው ርክብ የብሎን። ክሳብ መበል 15 ደቕ ርእይዎ ብዘሎ ብቕዓት ጋንቱ ሕጉስ ከምዚ የለ ኣብ ገጽ ይንበብ። መበል 19 ደቕን ሳንቼዝ ብኢድ ሆጎሎሪ ዝተዓግታ ፈተነ ኣካይዶም። ብሓሙሽተ ተፃወቲ ኣብ ምክልኻል ዝዓረደ ቶተንሃም ቀዳሞት 20 ደቕ ናይ ምጥቃዕ ስጉምቲ ወሰደትን ሶንን ኪንን ኣብ ስራሕ የለውን። ብጫ ብዘይምውሳዱ ዕድለኛ ዝውሰድ ሪያን ሰሲኒዮ እቲ ብተፃወቲ ማርሴ ታርጌት ተገይሩ ዘሎ ናይ መኣዝን ተኸላኸላይ ቶተንሃም እዮም። ኒኮላስ ዝተባህለ ደጋፍ ቶተንሃም ፀወታ ከይጀመረ ብ11 ተፃወቲ ኣብ ምክልኻል ክፅመድ እዚ ናይ ኣሰልጣኒ መምርሒ ክብሎ ይደፍርን ኢሎም። ሃሪኬንን ሶንሚንን ከይተረፍዮም ኣብ ልዳቶም ተመሊሶም ክከላኸሉ ዝረኣዩ ቶተንሃም እውን ክሳራ ወሳኒ ተፃወተ ኣጋጢሟ። ሶንሚን ኣብ ገጹ ድሕሪ ዘጋጠሞ ከቢድ ማህረምቲ ፀወታ ክቕፅል ኣይከኣለን። መበል 29 ደቕ የቬስ ቢሶማ ተኪእዎ ኣትዮም። 33 ሚታዊት ሚዛን ፀወታ ጥራይ ሒዛ ዝፀንሐት ቶተንሃም ኣጥቃዓይ ኣውፅኢ ኣካፋል ምእታዋ መሊሱ ካብ ንቅድሚት ምጉዓዝ ዝገጥኣ ግዱድ ለውጥ ይመስል። እታ ዝበለፀት ንሸቶ ዝቕረበት ፈተነ ሰሲኒዮን ከኣልያን ዘይከኣለ ኩዕሶ ቬረቱ ተቆፃፂሩ ኣትሪሩ ሃሪምዋ ሕጂ እውን ህጎሎሪስ ተወሪሩ ድሒንዋ። ሓምሸይቲ ፈተነ ማርሴ ክትከውን ከላ ቶተንሃም ክሳብ ሕጂ ንሓላው ልዳት ማርሴ ሎፔዝ ኣይፈተነቶን። ክሳብ 45 ደ ማርሴ ንፀወታ ሙሉእ ብሙሉእ ዓብሊላቶ ንቶተንሃም ኣብ ልዳታ ደፊና ብ69 ሚታዊት ሚዛን ፀወታ ትንቀሳቀስ። ብማህረምቲ ተቀይሮም ብዝወፁ ሶንን ባይልን ዝጠፍአ 7 ደ ቅድሚ ዕረፍቲ ተወሲኾም። መበል 47 ደ እታ ዝግባአ ክለብ መሪሕነት ሒዛ ብናይ መኣዝን ቅላዕ ፍጹም ዝሕዞ ዘይረኸበት ተኸላኸላይ ቻንሰል ሚቤምባ ዘሊሉ ብርእሱ ንማርሴ ኣብ ምሪሕነት ኣቐሚጥዋ። ስቴድየም ኦሬንጅ ቬሎድሮም ብነጎድጎዳዊ ድምፂ ተናዊፆም። ክሳብ ዕረፍቲ ኣብ ፖርቹጋል ስፖርቲን ሊዝበን ብሸቶ ኣርቱር ንፍራንክፈርት 1-0 ስለ ዝመርሐታ ብህሉ ውፅኢት ስፖርቲን ቀዳመይቲ ማርሴ ካልአይቲ ኮይነን ይሓልፋ። ቶተንሃም ናብ ጎረቤታን ጓል ሃገራን ኣርሰናልን ዩናይትድን ናብ ኤውሮፓ ሊግ ትወረድ። ፍራንክፈርት ካብ ኤውሮጳዊ ፀወታ ትፋኖም። ቶተንሃም ንናይ ድሕሪ ዕረፍቲ ፀወታ በቲ ልክዕ ዓብ ምጥቃዕቲ ዘድሃበ ናብ ዙር 16 ከስግራ ዝኽእል እያ ጀሚራቶም። ስለምንታይ ቅድሚ ዕረፍቲ ከምኡ ክትፃወት ኣይፈተነትን እውን ኣብ ምልክት ሕቶ ዝሰፍር እዮም። መበል 54 ደቕ እቲ ካብ ባርሴሎና ብልቃሕ ናብ ዛጋንታ ተፀንቢሩ ዘሎ ለንግለት ብመገዲ ቅላዕ መፃዕቲ ልዕሊ ተኸላኸልቲ ማርሴ ዘሊሉ ንፀወታ ሓደ ብሓደ ገይርዎም። ቶተንሃም ካብ ሳልሳይ ተርታ ናብ ካልኣይ ደይባ ድሒሩ ዝተሰወጣ ዛ ለንድናዊት ክለብ በዛ ሸቶ ከይዓገበት መጥቃዕታ ብምሕያል
نتي كن معرفت استسعينتو لدات مارسي تملاليساتو ستاف مسلطان كونت اب عرفتي نساسينيوم بإمرسن رويال لويت اميوم كال اي ابر جميرو مارسي نامرح نزمل سا عدلات كتفتر لعلن تحت انتبل نابتي استبقسطو ربعي ترتا اوريدا زلا بزود سيت نابي روبا ليقون كتحلف اي كونتن إمرسن رويال نلدات عاد سيفون زقتو حدقن ياكو عصو حلاو لدات لوبز كحزاي كالن كين جن كاب ايدو سيدو كبك عايت تغملان كعصو اغري كساب كندمن تاي كالت ايفو كمز قير زر ايكا فرانكفورت اب سبورتين حد بارو تمري حد حرمم ساي اوش تعسر تد كلتا شوطات بمزقاب ابسب عن كلتا ند كلتا وحد مري حام از مالت نعرفتي راب عايتر تحيزا كم زي وطس ازا جرمناويت كلب بقصبت نابك قدماي تر تحاخوي رام توتنهام قال ايتي مارسي سالسيتي سبورتين دما كاب قدماي ناب راب عيهاتي فام زخون شطو اب كل تيميرات زي تمزقيبو مالت يوم اكافال توتنهام هوبرغ مبل سمانيا دق لعروي عند الداز زهرما نتوتنهام اب صوتا اب سلي داز مدبن نام مرحينت كتم تساتق الزنبرت عباي عدل كسير وام هاري كين وين زي كم قال وان قلت ايفو زي وسن الله كعصو كاب اغرتو سيداتوم توتنهام نعيش ازو عصر شدشت حاسيبا عاوت نمر كابت تسعر سانشيز جن مبل سمانيان كلتان دا بيريسيك بلوك زقبرو حد غنيا فتن كايدوم مبل سمانيان شو عطن دا اتقالي تتساطي ارسنال نبر تقير زاعتو كلاسينا ترايو لدات برؤسو زرخبا كوعسو دهج مستر دا زي تقرم مارسيا وينيرو كتب لاي كالن نابزر عصر شدشت تسقرا ورك اويت عدل بالي عوام واننت ارسنال تفارزون اتسع دا ني امرسن عصيفو لعل لدات سلدا فتن سعيوام ازمد بعنتو وتاريخ كسرحو مخانو نبسنا جرناك النيوم بكمز السعبة قرامي مجدد ما تعاد يوم كساب تسعة أربعة دق أم مارسي بزن بروتسيت فرانكفورت قديمة أبورتغال سلس تعوتت قدام أي درجة حيزة حليفيلات عندر توتنهام قال ايتي مارسيد ما صاد ساي درجة حيزا نبرام كعس اغري ابقلي وانات يدرس بحقي مبل تسعان حموشتن دا كلا تتقاطي مارسي نابل الدات توتنهام وري ران كلا هاري كيم كعس وسيدو نهوبر كوري صلوم نبينو نردات آتيو هوبر نتوتنهام كل التبحد عويتوام ويا سلي لازم الدب بزاشتو قنت التل آتيوام توتنهام بعصر تحد نتبي ناب قدام اي درجة ديبام فرانكفورت قدام اي ترتحيزا ودي ان نابلتن كلا ناب قال اي وريدا قن حليفام سبورتين ليزبن نخل لسي إنا إلى حزينة دحرم سناح شوط هوبرغ نابسال سايتر تانسيا نابيروبا ليك تياتام ويا مارسي نابزر عسر شدشت كتمت نيروبا ليك ون أنفيرات راي إيدا بزامشت تفانيان بلوكوم اتي مدب كركر كساب مود داتا كال إيت بزكايدوك اللسيو مني حمل أفليتوم ليفربول ابز عمته ودر دخمت غانتا كوينات بغيسا مهلاوا قديما زنغرتا غانتا انتنيرا نابوليا 4 1 مسعرتا ولا قاد حرتي ناي نابلس فيشلت كي تسعرت 4 قطمات تعوتلو قدماي درجه حزاب محلاف نكبير عيقا وغيت كتبل كن نزا ايطالياويت اخبيدا كتمل سلاتخ الايوم 4 ببادو 6 عوات يرغن كلوب حجون اب تصاوت لو تغيرو داروين نونزن ترغاغامي بخنوتون زسكحلك مسل اب قدميت مصالح فريمينيون نجونسا سليفوم ሳንሽ ዱሸን አመት ጄምስ ሚልነር ወን ምስፋቢኒዮን አልካንትራን ወሪዶም ኮናተ ነቲ አተደራራብ ጌጋታ ዝቅኔ ጎመዝ አሊዮ ምስቫን ዳይክ ተሰሊፎም ጽሚካስ አቦት አርወርትሰን አሌክሳንደር ድማቦት ሒዞም ቀዳሞት 10 ተደቅ ናፖሊ በቲ አብ ድሙቅ ብቕዓት ዝርከብ ክራቫትሽኪያ ፍጹም ቅላዕ ከተፀውዕ ትኽእል ፈተነ ፈጢራ ኮናተ ጎኒ ፅዲቕዎም ፀሓፍ ስካይ ስፖርት ግሌማሪ ናፖሊ ፍጹም ቅላዕ ይግባአ ነይሮም ተዋሂባታ እንተትኸውን ሊቨርፑል ትካትዓሎ ኣብነታይ ምነበራን ኢሎም እዚ ብሸቶን ብቀረብ ናብ ናፖሊ ዝመርሕ ዘሎ جورجاوي تدفعي أدقعي بزا جيزي زي بهاجة تعب باي أوروبا ويت كلب يلان نابولي نقدمت إسران حمشتن دا زيادة حمسان كلتن ميتا ويت ميزان تسوطة رقيتا بيتي كبير ستيريوم أنفيل كي تدهل تتسوط مبل إسران شعتن دا محمد صلاح بمل سمت كعتي نرد دازب صحاب كعصو ندق مسد عما تياغو الكانترا بوتاري أهريموا حلاو لدات مرد تور ويرد حنوام جونسون كي دونجي بروسو كار إتفتنس عيبوم ليفربول نتا أبولس من كسقاز سنحت نابولي كتبلت أجميرام صلاح دحيرا كابس اوتا وصاي من باروس ترغاغت ات جونس كوريس ومس حالا ولدات نزر رخبو كعصو سكيعت كتن كي اي كالن اتي شوتات كموين تو زمز قبز نبرا صلاح بز عمد كم قدوم زي مهلاو مسكرو لي ايد ليون ليفربول عرفتي ام كالو نميزان صوتا ب 50 كلتن ميتا ويت نبرب عملي ساتوم عرفتي بزي شوتو بادو بادو تفلالين نادر عرفتي صوتا بجس مسبلة اتي اب ليفربول تلميذ زلو ار است سيبو جيمس ميلنر اب كل بوتات تسليفو نزا غانتا كحق الزرقة بمهرمتي بإيري توتك يوتيوم اتا بالاست غانتا زجيزي نابولي مبل 50 سلستن دا كرافتشكيا بزل اخاك اللعمق ساعتي نروجا وتخلاخلاي اوستيغارد بروسوس زليلو شوتو سريحوا مع عسكم التسعر كوتس رازي حزت نابولي مولا عسر شمون
ሸሞንተነት ብሒዛ ንምውዳእ ሓደ ባዶ መሪሓ ካብ ፀወታ ወፃ ስለ ዝተባሃለ ድማ ቀዲሙ ዝተሰርሐ ኣርእስታት ኩሉ ተሰሪዙ ፀወታና ባዶ ባዶ ተመሊሶም የርገን ክሎፕ መበል 73 ደቕ ንዳርዊን ኑነዝ እትዩ ንቀዳማይ መስመሩ ወሰኻት ከዓ ይገይሩሎም ቀዳማይ ደረጃ ሒዙ ክውድእ ከም ዘይኮነ ዝተረድአ ክሎፕ ብውሕዱ ብነጥቢ ምስ ናፖሊ ንክመዓራርግን ንፀወታ ክዕወተሉ ተኽኢል እዮም መበል 85 ደቕ እታ ሊቨርፑል ክፅብያ ዘምስየት ሸቶ ተበሪቓ ብናይ መኣዝን ቅላዕ ቫንዳይክ ብርእሱ ዝሃረማ ኩዕሶ ሓላ ውልዳት ተፃጊሙ ምስ መለሳ ሳላሕ ተንኪ ሸቶ መዝጊብዋ ናፖሊ ቀዳማይ ስዕረት ዝዓመት ከይትጥዕም 5 ደቕ ይተርፋ ኣብ ተወሳኺ 7 ደቕ ብመገዲ ሳላሕ እትውቲ ዕድል ዘባኸነት ሊቨርፑል እንደገና ብርእሲ ቫንዳይክ ተሃንዲሳ ዳርዊን ኑነዝ መሊኡ ብዘእተዋ ካልአይቲ ሸቶ 2 ባዶ ተዓዊታ ብ15 ነጥቢ ምስ ናፖሊ ተመዓራርያ ካልኣይ ተርታ ሒዛ ሓሊፋ ናፖሊ ቀዳማይ ስዕረት ዝዓመት ኣብ ኣንፊልድ ወሲዳ ናብ ካልኣይ ምድብ ምስ ንመፅእ እስጳኛዊት ክለብ ኣትለቲኮ ማድሪድ ኣብ ፖርቶ 2-1 ተሳዒራ ራብዓይ ተርታ ምድብ ብምሓዝ ናብ ዩሮፓ ሊግ እኳ ክትሰግራ ይከኣለትን ፖርቶ ካብ ተራሚን ኢስታኪዮም ዝረኸበተን ሸወቶታት ክሳብ 95 ደቕ 2 ባዶ መሪሓ ኣትለቲኮ ማድሪድ ካብ ወል ሓደ ተድሕና ሸወቶ ማርካኖ ናብ ልዳቱ ብዘመዝገባ 2-1 ተረቲዓ ኣብ ተመሳሳሊ ግዜ ኣብ ጀርመን ሎቨርኩሰን ምስ ብሩጅ ዘካይዶ ፀወታ ብዘይሸቶ ባዶ ባዶ ስለ ዝተዓፅወ ፖርቹጋላዊት ክለብ ፖርቶ ብ12 ነጥቢ ነዚ ምድብ መሪሓ ሓሊፋ ክለብ ብሩጅ ብ11 ነጥቢ ስዒባታ ባየር ሎቨርኩሰንን ኣትለቲኮ ማድሪድን ማዕረ 5 ነጥቢ ሒዘን ኣብ ንሓድሕደን ዘካይዶ ፀወታ ሎቨርኩሰን ስለ ዝኸሰበትሉ ናብ ዩሮፓ ሊግ ተሰጋጊራ እንተታ ኣብ ዝተሓተ ደረጃ ወሪዳ ትርከብ ኣትለቲኮ ማድሪድ ግን ብድኹም ውፅኢት ንደገፍታ ጉያ እታ ኣቐዲሙ ልኩዕ ፈሊጡ ዝነበረ ሳልሳይ ምድብ ባየር ሙኒክ ንኢንተር ሚላን ብሸቶታት ፓቫርድን ቺፖሞቲንን 2 ባዶ ስዒራ ሙሉእ 18 ነጥቢ ሒዛ ወዲኣቶ ኢንተር ሚላን ብ10 ነጥቢ ስዒባ ተሓሊፋ ባርሴሎና ናብ ቪክቶሪያ ፕሊዘን ተጓዒዛ ቶረስ 2 ኣሎንሶን ቶረን ሓሓንቲ ብዘመዝገብዎን 4-2 ተዓዊታ ብ7 ነጥቢ ሳልሳይ ተርታ ሒዛ ንካልኣይ ተኸታታሊ ዓመት ናብ ዩሮፓ ሊግ ወሪዳ ካብ ዜናታት ቻምፒዮንስ ሊግ ወፂና ናብ ካልእ ምስ ንሰግር ኣርጀንቲናዊ ኣጥቃዒ ሊዮነል ሜሲ ካብ ትፅቢት ወፃኢ ድሕሪ ዋንጫ ዓለም ምስ ኣሜሪካዊት ክለብ ኢንተር ሚያሚ ምፅምባሩ ክግለፅ ተኽእሎታት ከም ዘሎ ማዕከናት ዜና ስፖርት ካብቲ ማለት ሒዘን ክባላዓሉ ዝረኣያ ዘለዋ ዛዕባ ኮይኑሎ ወዲ 35 ዓመት ሊዮነል ሜሲ ንባርሴሎና ክምለሳ ይኽእል ይክበሃል ድሕሪ ምፅናሕ ፒኤስጂ እውን ንተወሳኺ ሓደ ዓመት ንኽተናዋሐሉ ኣብ ውዕል ሰፊሩ ብዘሎ መሰረት ንብሉፅ ህልው ቁመኑኡ ክትዕቅብ ከተእምኖ ላዕልን ታሕትን ትብል ምህላዋ ኣብ ዝሓለፈ ትሕዝቶ ብሰፊሑ ጠቒስና ኣሎና ኣብዚ መስርሕ እቲ ፍሉይ ዜና ኮይኑ ቀሪቡ ዘሎ ሜሲ ደጋጊሙ ንደወል ናይ ቅድም ክለቡ ባርሴሎና ምቕባል ኣብዪ ምቕናይ እዮም ካብ ተኣመንቲ ማዕከናት ዜና ስጳኛ ስፖርት ዝተሰሜት ጋዜጣ ከም ዝሓበረቶ ፕረዚደንት ባርሴሎና ጆዋን ላፖርታ ናብ ሜሲ ከካይዶ ዝቕኒ ደወላት ቴሌፎን ኩሉ ምንፃጉ እዮም ብደቪድ ቤካምን ክልተ ኣሕዋት ደቂ ማርስን ትውነን ኣሜሪካዊት ክለብ ኢንተር ሚያሚ ወላ እኳ ኣብ ሕጂ ኮይኑ ዓቐኑ ኣይፈለጥ ኣዝዩ ግዙፍ ኮንትራት ንሜሲ ቀሪባ ከተዘራርቦ ምቕናያ እዩ ዝግለጽ ዘሎ ኣብ 17 ግጥማት ክለቡ 12 ጎላት ምስ 13 ቀረብ ፈሪ ዝርከብ ሜሲ በዚ ኮንትራት ግዱስ ተዘይነብር ንወኪሉን ወላዲኡን ጆርጅ ብተደጋጋሚ ኣብ ርክባት ምስ ወነንቲ እዛ ክለብ ኣይምፀመዶን ነዚ ስቱር ተታሒዙ ዝፀንሐ ርክባት ፍሒራ ዘውፀት ማዕከን ዜና ዘኣትለቲካ ብዝሓለፈ ኣዋርሒ ተደጋጋሚ ርክባት ምክያዱ ትገለጸ ፕረዚደንት ባርሴሎና ጆን ላፖርታ ኣሰልጣኒ ዣቪ ሄርናንደዝ ናይ ቅድም ተፃወታይ እዛ ክለብ ካርሎስ ፒዮል ብርክ ዝበሉ ህልዋት ተፃወትን ንምምላስ ሜሲ መልኪቶም ተደራራቢ መግለፂታት ክህቡ ምቕናዮም ዝፍለጥ እዮም ኣብያ ምቕባል ቴሌፎን ግን ናብዛ ክወፅ ንከሎ ዘንበዓቶ ክለብ ክምለስ መደብ ከም ዘይብሉ ዘረድእ ምዃኑ ስፖርት ገሊጻ ምንቁልቋል ብቕዓትን ደረጃን እንግሊዛዊ ኣጥቃዒ ደልዓሊ እናሓደረ ይውስኽ ኣብ ቱርክ እውን ኣብ ሓዳስ ክለቡ ቤስክታሽ ብኣሰልጣኒ ትሕቲ ትፅቢት ተባሂሉ ተገሊጹን ኣብ መወዳእታ ፀወታ ዛጋንታ ብዕረፍቲ ተቐይሩ ወፂዮን ኣብ ዋንጫ ዓለም 2018 ሩስያ እንግሊዝ ፍርቂ ፍጻሜ ክትበፅሕን ከላ ካብ ወሰንቲ ኣባላታት ዝነበረ ወዲ 26 ዓመት ደልዓሊ ኣብ ቶተንሃም ሒዝዎ ብዝተበገሰ ኣደናቂ ብቕዓት ክሳብ ሪያል ማድሪድ እቲ ዝስዕብ ጋር ዝበል ሰይማ ብ50 ሚልዮን ፓውንድ ካብዛ ከም ሞድሪችን ቤልን ዝዓደገ ትላ ለንድናዊት ክለብ ክትገዝኦ ፈቲና ቶተንሃም ግን እሚና ፅኒሓቶም ኣድህቡኡን ብቕዓቱን ኣብ ፀወታ ኩዕሶ እግሪ ብካብ ሜዳ ውፃት ዘሎ ንጥፈታቱ እናወረደ ብምምፁ ቶተንሃም ብልቓ ሓቢላ ናብ ኤቨርተን ሰዲዳ ሸይጣቶም ኣሰልጣኒ ኤቨርተን ፍራንክ ላምፓርድ ብብቕዓት ደልዓሊ ክምሰጥ ስለ ዘይከኣለ ድማ ኤቨርተን ወሰን ተፃወታ ከም ሪቻርድሰን ከሲራ እናሃለወት ብልቓሕ ናብዛ ቱርካዊት ክለብ ልኢኻቶም
حدش سلطان كلب بيسكتاش غنسك ادمي مزغالات سراي مصواتو مابزهابو مغلصي مستصاوتي اتزدليو هارموني اي فطر كون صنيحه حجيغن اناصنعكم مصيلهم بزعبا دل علي بزح تزي تزرارنا يحيش تحتتي هبنا يصنحنا غمتي وريدنا زلو كبل بزي حبب نكونتا زي اب حد وان امدره بريمير ليج بلوس من سي تصاوتاي استشلمه غليصوم اب غطم انصار عمريانا سبورت كلب بيسكتاش كتب حدنا مرحتن كلا دل علي قد معرفتي بزرعي دهم كمونا اب عرفت تغيرو صيوم نزاك ካብዚ ጽምብራ ሓንቲ ሸቶ መዝጊቡ ቀረቡን ኣይገበረን ብዓመተ ውድድር 2016-17 ቶተንሃም ንቸልሲ ስዒባ ካልኣይ ደረጃ ፕሪምየር ሊግ ኣብዝሓዘትላ ደላዓሊ 18 ሸወታት ፕሪምየር ሊግ ከመዝግብ ክኢሉ ነይሮም። وكيل جرمناوي أكافال ميسيت أوزيل إيركونسوغوت نبير أمريك أوباميان غنمن كاف عليمو أوزيل نامناي كربا مقنا أنتي أرسنال زخونت كلب ناب بريمير ليك تمليسو كتس أوتفوت سمي حسبوني لهم بمهرمتي كابس أوتا تألي زركب أوزيل أب أرسنال نشو عد تعمتن فرق عن بحرم تسواتيو ترك لتشحن إسران حدن نمو بقولها غورو التورك تسقا جيرو مسفين رباة شفر ريموام أب إمريت ستيريوم أب سنحل لغيزي 44 شوتات مسبعا شمون تنكرب نشوتونا بركيتوم مسا سلطان ميكال أرتي التاكسما مع سلزي كألة كونتراتو شدش دور حتري فون نهلوة نفين رباة شسقيرو أب سلسان شو عد تنقط ما تسقويتو بزا كرامات دما مس إستانبول بساكشير تسقنبيروم أوزيل ناب تركي دحرم قعزو كاب كلبات بريمير ليك كم نيوكاسل أستون فيلانس أو عيتنا قربلو كم زنات أقوي زغلات نزي زابير لو مخنيات بمسرات مجلس إي وكيلكم أوباميانغ أتحساس واسل زي بوليوم مسترايبال فوتبول أبز غبرك على متأيق وكيل أوزيل مزخونة قال إنجليزاوي كلب تس أمبيرو أنتر أرسنال كتس أوت زي حسبوي كم أوباميانغ يكونن أب أرسنال زعلفو جيزي بفقري الزكرة مسبو زحات تس أوت تا كلب كساب حجي ركب على اللوام كزر زرومي خيلي مسبو كاسا كان أبنت أبو ركبي زلو ميلوم أوباميانغ أوزيلن أب أرسنال وسن تس أوت كوينم تقو عيزوميام بخلتشعن عسران إف إي كبال عيلوم كلتشعن عسر شو مونتن مزازم قطم كربو أكبر جيتوم كلتشعن عسر تجعتن ون أم مزازم قطم إيروبا ليك بسيحام كلتيوم زم مساصلو من تدأ الله بميكال أرتيتا مز ديسيبلين بزتحاز قوداي حد عينت كفلي 350 شح باوند دسومنا ونا تغفلو كابتا غانتا تدفي أوم موتس أوميوم ايرلين هالاند كمزغبو دصنحه وحزي شوطات ربع مشيطاب لعل السيفيان مقتصالو نميدا كملس كمزي كونه بيب غوارديولا نصيرام نمدبا مريحاتو كمز حلف الدارغار زغبرت مانشستر سيتي بقدام انصار ليستر سيتي ابز كايرو تصوتا نهالاند حرتي اب دورتموند زغاطو مهرنتي كمز خسرت تاي زكارم نابسرع الممت تمليسو تمحايشو كمزلو كغلص كوانت تصنحه بيب غوارديولا غن ابزي قدسوم صوتا كطلع علي مرصن نزناي صباح صوتا قرب ايكونن قدام مزنبرو اغنازيبكا حجي صبغالو كم معلتن معلتون رو من محياش جيروزلام ميت ميتاويت جن فيت نساي وننن كن واجي لو اين دلنينا تسواي جبرانس ارفول هام كركبل نايلو بيب غوارديولا مانشستر سيتي بريرو جميرو زركب هالاند اب 10 شدشت قطمات كل عينت وددرات اسران كلتن شوطا تمزجيبو 10 شوعات اب بريمير ليج حموشت اب تشامبيونز ليج بقدام مانشستر سيتي بحنت شوطا كيفن دي بروينا نليستر سيتي بسعرت لقطم هالاند تزنبر اب بيلين دقفتام أبل مودة فرنساوي أدقعي مانشستر يونايتد أنتوني مارشال حاوي سرع الممد بمجمارو أبل عليو لعو الأمنة نزلوا أسلطان إريك تنهاج كسانة فتيرون نعم قد قانتو أبل تريفان زلوا قطمات بريمير ليج كم أون كدامي درجة يوروبا ليج محاز عبر بحق هبويم زعمت أول الدركاب تجمر نسال ساي جيزي تهاري مكاب سوتا كوتس ان كمت سنزيس انح مارشال اب تحت زي هولانداوي اسلت ان حيزو تبقي سمز اللو بقعات با اسلت ان هقاويت قانتا فرنسا دي دير ديشام نوانش عالم كترس او عيد كقرب اللون تسويتا اللو ود عسران شدشان عمت مارشال اب سيفيا زي عوت نايل قح جيزي الدحر محلافيو زحل فكراماتنا مانشستر يونايتد تمليسوم كمل لسن كلو تغليل نخشيت مردي بمبر كاوسن تتس اوتا نمخاناي نبران كد سوتا ايريك تنهاجن نعوز تعم كوين سلد سنحة مهرم تتلقاقي موانبر اتازبل لصت عمت ابزا ود 10 شمونت عمتن كله عبت اسفح ديرا زمصاتو مانشستر يونايتد كتكونو لمخاله زبر رديت بوزحات الله
ምዝኩሉ ካብ ፀወታ ዝረሓቆ ሰለስተ ሽወታት ምብፅሑ እውን ሓደ ኣብነት ናይ እዚዮም ኣታ ኤሪክ ተንሃግ ሰሪሕዋ ዘሎ ውድ እቲ ፓዝል እቲ ሓንቲ ጠፊኣ ዘላ ባኮ ክብልዮም ደገፍቲ ዩናይትድ ንማርሻል ዝገልፅዎም ሶኒ ሓዊ ኣብ ቦታ ልምምድ ካሪንግተን ምስተረኣየ ሓጎሶም ክገልፁ ዝገበሮም ድማ እዚ ዓይነት ትፅቢት ኣብዚ ፈረንሳዊ ኣጥቃዓይ ስለ ዘለዎም እዮም። ማንቸስተር ዩናይትድ ክሳብ ዋንጫ ዓለም ቀጠር ተሪፈን ኣብ ዘለዎ ኣርባዕተ ግጥማት እማን ብቕዓት ምዘንፀባርቕ ኣባልታ ኣብ ዋንጫ ዓለም ቀጠር 2022 ክብራ እትዕቅብ ሃገራዊት ጋንታ ፈረንሳ ናይ ምዃን ተኽእሎ ክህልዎ እዩ። ክቡራት ተኸታተልትና ትሕዝቶ ዕለታዊ ዜና ስፖርት ኣብ ዝንፍፅም ኣብ ቀጻሊ ክሳብ ንራኸብ ሰናይ ንምነ